بنداوت تشرینین گوجبر گرنگی خویا استراتیجیک دمک درێژ بۆ هەدەفە هێزên دەولەتا ترک ئاداگیر کر gelê herêma Bakur û Rojhilatê Sûriyê mehan ji bo parastina bendavê nobet girtin. Diyek ji wan nobetê de hêza û hevjînê xwe edhem êrişên balafirgehên dewleta Tirk adagirker şehîd bûn. Dayîka hêza Zelîxa Mihemed dibêje keça min di ber ax û ava xwe canê xwe feda kiriye û bi wêrekî û fedakariya xwe ji nifşê nû re wê bemînak. از الراقب تلفونها من ناكر او هم قلتي اسكي هرمه ويش قلتي اج كنت هاري نجي مبنجي ترى اج كهر قلتني كو اود بيجن مبخان نادي مره ناو اصدار ابدا تلفون ناكر بل السبا رسمي قيزي خادر خص سبا تلفونها متكر ويرم مجرى تلفون تقوس لي خص تلفونها من ناكر ناوي ذغرنا ادهان ذغر وقت شو سادجي از پی نحسم از بعدی که ریاض تابوت اوه وانی هاتن از پیسی از الا که هاتم که کوبانی از که هر کوبانی را هر مسده هر قیزا خواب گر تمام بی ساغه از هاتم بدی که ساکن بدی کونه وی فکر پر عالم جی بهامبر وی رابو و پر ملت که دار نار ساده دگو ماچر را مدهیزا درگو شاخانه ترکن بو اویا بو کا بنداوه